محتاج نہ کرے۔ ذکر حسین دی رونق بݨے کرو۔ حسین دے ذکر دی رونق بݨے کرو۔ حسین کوئی چھوٹی ہستی نہیں، حسین ہدایت والا چراغ ہے۔ اور یاد رکھے، بندے نہیں، بنداں دے عقیدے، پیو دی تعریف ہووے نا، ابے دی، ابا ڄاݨدے وے، ہیں؟ ابے دی تعریف ہووے، ڄݨا چوک اچ کھڑ کے جھلیندا نہیں۔ تے حسین بادشاہ دی تعریف ہووے، بندہ منہ بݨائی بیٹھا ہووے۔ ہیں؟ ذکر حسین دی رونق بݨے کرو، حسین ہدایت والا چراغ ہے۔ حسین نجات والی کشتی ہے، حسین کریم ابن کریم ہے۔ اور یاد رکھے، حسین ایݙا وݙا کریم ہے، حسین دے در تے حد مقرر کوئی نہیں جو بندہ اتنا منگے۔ بولو یار، آ چا کے ان کی تے ماں ٹکر نہیں ݙیندی۔ اے مجلس حسین تے عباس دا، اساں منگتے ہیں نا بھائی، اساں سوالی ہے، انج کریسوں، 14 عطا کرسن۔ جے بندہ انج کر کے بیٹھا رہے۔ بولو۔ اور یاد رکھے، ٻولݨا ذکر حسین دی کوئی ذاکر تے احسان نہیں۔ جیندا توں نوکر ہے، او کریم کیݙن؟ جیندے اساں نوکر ہیں، بھائی جی، او کریم کیݙن؟ میکوں ذکر دی قسم ہے، امام پیا فرمیندے، پنجواں امام، کوئی بندہ ساݙے ذکر اچ آ کے ٻہوے، ساݙا فضائل سݨے، کیݙے کریم ہن، تیݙے تے میݙے مدینے والے سید لجپال۔ امام پیا فرمیندے، ساݙا فضائل سݨ کے نہ بندہ ساؤنڈ والا ٻولے، نہ بندہ ہتھ چاوے، نہ بندہ سر ہلاوے۔ کیݙے کریم ہن، سڄݨاں دی تعریف ہووے، سڄݨ سݨ کے خوش ہوندن۔ امام پیا فرمیندے، ساݙا فضائل سݨ کے چھڑا مسکرا پووے، 6 مہیناں دی تہجد نماز توں افضل ہے۔ ہائے، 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 ہتھ چا کے جوان ہے۔ ہیں؟ حسین کوئی چھوٹی ہستی نہیں جو بندہ اتنا منگے، بندہ اتنا منگے۔ تیݙے میݙے در تے اگر صبح سویرے فقیر آ ونڄے نا، ملنگ فقیر، تے صبح سویرے او کنڈی کھڑکاوے تے بندہ نوں کاوڑ چڑھ ویندی۔ بھئی پورا ݙینہہ جو پئے، سمݨ تے ݙے۔ جے بندہ دیگر آ ونڄے، بندے پھر ناراض، سارے ݙینہہ کتھ مر ڳئے ہو؟ ہائے حسین کیݙا وݙا کریم ہے۔ حسین دے در تے جس وقت، جیڑھے ویلے، جیڑھا آئے تے جتنا منگیس حسین ݙتا ہے۔ ہائے، ہائے، ہائے۔ کیݙا کریم ہے حسین لجپال، جتنا جئیں جس وقت۔ اور یاد رکھے، حسین کوں منݨ واسطے شیعہ سنی شرط نہیں۔ جو بندہ گھلو ہووے تاں منے، بندہ بلوچ ہووے تاں منے، بندے دی مچھاں ݙاڑھی ہووے تاں منے، بندہ، نہیں، نہیں، اے شرط وی کوئی نہیں۔ اور یاد رکھے، قوماں گندیاں چنگیاں، سید تاں بلند ہے ویسے، ہیں؟ سید تاں بلند ہے۔ قوماں گندیاں چنگیاں نہیں ہوندیاں، انسان گندے چنگے ڄم پوندن۔ سید بلند ہے، سید دی ڳل نہیں، باقی قوم دا معیار نہیں، انسان دی انسانیت دا معیار۔ بندے نوں بندے دا پتر ہووݨا چاہیدا ہے۔ بندہ مہوٹے دا ہووے تاں منے، بندہ بکھر روہتک دا ہووے تاں منے، جے بندہ لاہور دا ہووے تاں منے۔ حسین کوں منݨ واسطے اتھاں داد ہووے تاں میرا ہاں ٹھرے، جیندا ہتھ مقروض ہے حسین دا ہتھ چاوے، جیندی زبان مقروض ہے حسین دی زبان ہلاوے۔ میکوں ذکر دی قسم ہے، حسین کوں منݨ واسطے شیعہ سنی شرط نہیں، حسین کوں منݨ واسطے کم از کم بندے نوں غیرت مند ہووݨا چاہیدا۔ حیدری۔ اجے بندہ ماسا غیرت دا رکھدا ہے نا، ماسا غیرت دا، تاں حسین اوندا محسن ہے۔ اور شیعہ سنی دا، اے شیعہ سنی دی ونڈ اپݨے در تے کر، اپݨے ڈیرے تے رکھ جی، فلاں آوے تے فلاں نہ آوے۔ شیعہ موجود ہن، سنی موجود، شیعہ سنی اڄ ہی بھرا ہن تے کل بھرا ہن۔ ساݙیاں کندھاں سانجھیاں ہن، ساݙیاں ڳلیاں سانجھیاں، ساݙے محلے سانجھے، ساݙیاں رشتہ داریاں کٹھیاں، ساݙے کاروبار کٹھے۔ شیعہ سنی دا مسئلہ ہی کوئی نہیں۔ درجات بلند ہن علامہ ناصر عباس ملتان والے دے، او پڑھدے نے شیعہ سنی دا مسئلہ ہی کوئی نہیں، شیعہ سنی دی لڑائی کوئی نہیں۔ جے شیعہ سنی دی جنگ ہووے تاں گھراں جنگ شروع تھی ونڄے، محلاں جنگ ہووے، ڳلیاں جنگ ہووے، بازاراں جنگ ہووے، شیعہ سنی دی ڳل ہی کوئی نہیں۔ کافی عرصہ پہلے ایک پروگرام چلدا ٹی وی تے، ٹی وی ڄاݨدے وے تساں؟ ٹی وی تے پروگرام چلدا، پروگرام دا نام ہے زاویہ۔ کافی عرصہ پہلے نا، جیڑھا بندہ او پروگرام کردا، اس بندے دا نام ہے اشفاق احمد۔ کیا نام ہے؟ بولو سارے۔ اشفاق احمد۔ بھائی جی، ٹی وی تے کوئی بیٹھک نہیں، ٹی وی چلدی پئی ہووے تاں کوئی ہک محلہ تاں ݙیہدا کوئی نہیں۔ ہیں؟ دنیا ݙیہدی ہے، ہر کوئی ݙیہدا ہے۔ ٹی وی تے بیٹھا اشفاق احمد، تے ٹی وی تے بیٹھیاں ہک بندے اشفاق احمد توں پچھا، توں شیعہ یا سنی؟ کیا پچھے؟ توں شیعہ یا سنی؟ اشفاق احمد کھل پئے، کھلݨ لڳ ڳیا، مسکرا پئے، ہسݨ لڳ ڳیا۔ بندہ حیران ہو ڳیا۔ اس آکھیا، ٹی وی تے ٻیٹھے ہیں آپ، تاں میکوں سݙا ہئی، میں تاں ساریاں کوں ݙس آیاں، کل میں ٹی وی تے آساں۔ دنیا پئی ݙیہدی ہے، سڄݨ پئے ݙیہدن، دشمن پئے ݙیہدن، پورا محلہ کٹھے، میکوں سݙ کے میݙی توہین کیتی۔ اس آکھیا، میں تیری کیڑھی توہین کیتی ہے؟ اس آکھیا، میں چھوٹا سوال کیتا ہے، میں پچھے توں شیعہ یا سنی، توں اڳے ٻہہ کے کھلدا ہے۔ لطیفہ سݨایا کوئی نہیں۔ میں پچھے شیعہ یا سنی، اس آکھیا، ڳل ہے ہسݨ دی، ڳل ہے کھلݨ دی۔ کیوں؟ اس آکھیا، سوال پچھݨ چ بڑی دیر کیتی ہئی۔ ہائے ہائے ہائے۔ بڑا لیٹ ہو ڳئے ہیں، بڑا پچھے ہو ڳئے ہیں۔ اڄ اس وقت شیعہ سنی دا سوال بݨدا ہی کوئی نہیں۔ اس آکھیا، کݙاں بݨدا؟ اس آکھیا، 10 محرم توں پہلے پہلے۔ ہائے ہائے، جمعے دے ݙینہہ توں پہلے پہلے، 61 ہجری توں پہلے پہلے، ہݨ شیعہ سنی دا مسئلہ ہی کوئی نہیں۔ ہتھ جوڑ کے، توں بزرگ ہیں تے میں جوان ہاں، میرا مسئلہ حل کر، میرا سر پھٹدا ہے، میرا دماغ پھٹدا ہے، میں پریشان ہاں۔ اگر کسے کول عقیدہ مذہب پچھݨا ہووے تاں کیا پچھاں؟ میکوں ذکر دی قسم ہے، کرسی چھوڑ کے آہدے پریشان نہ تھی، مسئلہ ہے تیرا حل میں ݙسینا۔ شیعہ سنی نہ پچھا کر، آہدا کیا پچھاں؟ آہدے پچھݨ دا شوق ہووی، چوک بازار وچ کھڑ کے زمانے توں پچھا کر، یزیدی ہے یا حسینی ہے۔ ہائے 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 ہائے۔ اس آکھیا شیعہ سنی بزرگو، چاچا انہاں کلا کیا پچھا کر، حسینی ہے یا یزیدی؟ یاد رکھے، شب عاشورہ توں بعد بھائی جی راہ ݙو بݨے، صرف ݙو راہ۔ ہک حسینی راہ، بھائی جی، ہک یزیدی راہ۔ مقدر دا سکندر ہے بندہ جیں حسینی راہ چݨے۔ شیعہ سنی دی ونڈ ہی نہیں۔ یار توں شیعہ سنی دی ڳل کردا ہیں، ہندو ہے۔ نہ بھائی جی انج پڑھدے قبلہ، نہ انج پڑھدے، نہ انج پڑھدے، پڑھدا ہی نہیں۔ ٻیٹھا دھپ تے 10 محرم کوں، سامݨے نوکر آ کھڑا، او بھائی خیر تاں ہئی، کڑکدے ݙوپہر ہن، کڑکدے ݙوپہر ڄاݨدے وے؟ نہیں۔ فرق تاں ڈھیر سارے، میں نوتک دا، تساں اتھوں دے۔ زبانی فرق تاں بڑا ہے نا۔ کڑکدے ݙوپہر، ایݙی گرمی، توں کیوں ٻیٹھیں دھپ تے؟ اس آکھیا 10 محرم ہے۔ اس آکھیا 10 محرم کوں کیا بݨی ہے؟ اس آکھیا حسین بادشاہ شہید تھی۔ اس آکھیا جیڑھا شیعہ دا امام ہے۔ ہائے یار، کیݙے چنڳے تہاݙے ساݙے مقدر۔ لفظ حسین آوے تاں لوگ آہدن شیعہ ہے۔ ہیں؟ یا علی، یا علی بندہ کرے تے مومن۔ جی، اے مومن پیا، علم کھڑا ہووے تے کیا آہدن لوگ؟ اے مومناں دا گھر ہے۔ کہندے، جے بندہ ماتم کرے تے لوگ کیا آہدن؟ سارے ٻولو یار، مومن ہن۔ بندہ انج پڑھے تاں کیا آہدن؟ مومن ہن۔ بندہ حسین حسین کرے، ماتم کرے، مجلس حسین، یار مومن ہن۔ یاد رکھاویں، اللہ جنت دا وعدہ قرآن وچ مومن نال کیتا ہے، منافق نال نہیں کیتا۔ ہائے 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 ہائے۔ ہائے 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 ہائے۔ ہاں ہاں، جنت دا وعدہ اگر ہے پورے قرآن وچ، صرف مومن نال، نہ شیعہ نہ سنی، مومن۔ توجہ ہے قبلہ؟ نہ انج پڑھدا ہے، نہ انج پڑھدا ہے۔ اس آکھیا، نہ توں شیعہ، نہ توں سنی، اللہ کوں توں منیندا نہیں۔ میں لفظ وچ قبلہ زور نہیں لاوݨا، اے جملہ خود پاور فل ہے۔ اے اتھاں داد ہووے تاں میرا ہاں ٹھرے، پاور والا جملہ میں پڑھنا چاہنا۔ اس آکھیا، نہ توں شیعہ، نہ توں سنی، نہ توں انج پڑھدا ہے، نہ توں انج پڑھدا ہے، نہ توں انج پڑھدا ہے۔ توں 10 محرم کوں دھپ تے ٻیٹھے، اللہ کوں توں منیندا نہیں۔ اس آکھیا، ٹھیک کھڑا آہدے، نہ میں انج پڑھدا، نہ میں انج پڑھدا، نہ انج پڑھدا، نہ اللہ کوں منیندا۔ اس آکھیا، کیں کوں منیندا؟ اس آکھیا، ٻیا کہیں کوں مناں نہ مناں، حسین کوں منیندا۔ ہائے ہائے ہائے۔ ہائے ہائے، حسین کوں۔ اس آکھیا، بھئی توں کیوں منیندا ہے؟ تیݙا کیڑھا رشتہ ہے؟ قبلہ، وکیل صاحب، تیݙا کیڑھا ناتا ہے، کیا تعلق ہے؟ اس آکھیا، حسین میݙا محسن ہے۔ ٻولو، حسین۔ اس آکھیا، بھئی تیݙا کیویں محسن، ذرا میکوں سمجھا۔ سردار نا، او جے پچھا ہئی نوکر، اس والے پاس سر چا، کیا پچھا ہئی؟ تیݙا کیویں محسن؟ سردار سر چا کے تے نت جو میرا سر کھا ڳئے، میری شادی کرا، شادی کرا، جا بھیݨ نال شادی کر۔ جا نہ کر۔ اس آکھے ضمیر گوارا نہیں کردا، بھیݨ نال شادی کراں۔ تماچا منہ تے مار کے تے ڳل کریندے شرم نہیں آئی؟ اسے ضمیر دا ناں تاں حسین ہے۔ ہائے، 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 ہائے۔ اسے ضمیر دا ناں تاں حسین۔ ہائے، غیرت مند دا محسن ہے۔ اے اساں سارے حسین دے، گھر جاؤ نا، پتہ لڳے ماں ٻیٹھی، اے بھیݨ ٻیٹھی، دھی ٻیٹھی۔ حسین دا شکریہ ادا کیتا۔ توجہ ہے کہ بھلا؟ اور یاد رکھے، اے تاں لڳسی محشر دے میدان پتہ نا حسین دا پیار کیا ہے۔ کتنا؟ جݙاں اے تاں نیزے برابر دی ہوسی۔ بھائی جی، پتہ نہیں کتھاں کھڑے تے برداشت نہیں ہوندا۔ ٻہہ نہ دھپ تے۔ ہیں؟ بندہ منہ کر کے ٻہہ نہیں۔ کتھے کھڑے تے؟ کدے اتھے ہویا۔ محشر دا میدان بڑا اوکھا ہے، اور یاد رکھے، محشر دے میدان علم وی ݙو ہوسن۔ دنیا تے رہ کے اللہ زندگی ݙیوے، گھلو صاحب دی پڑھدے ہن، دنیا تے رہ کے جیڑھا بندہ ہک الم برداشت نہیں کریندا، اتھاں دو دو کیویں کریسی؟ ہیں؟ لواء الحمد یعنی چھاں والا علم، لواء الشفاعت یعنی نجات والا علم۔ میکوں ذکر دی قسم ہے، حمد والا علم علی دے ہتھ وچ ہوسی، شفاعت نجات والا علم حسین دے ہتھ وچ ہوسی۔ ہاں، ہاں، ہاں۔ اور یاد رکھے، حسین کریم ابن کریم ہے۔ حسین ہدایت والا چراغ ہے۔ دنیا سوچ سوچ کے ٹر ڳئی، ایݙے وݙے گھر کوں مسلماناں لٹا کیوں ہے؟ ایݙے وݙے گھر کوں جیں جو ہر کہیں کوں ݙٹھے، جتنا کہ منگے حسین ݙے چھوڑے۔ ایݙے وݙے گھر کوں مسلماناں لٹا کیوں ہے؟ 14 سال دا بے جرم قیدی، 18 دھیاں دا بابا، 19 پتراں دا بابا، اے انج کھڑے قید خانے دے اندر۔ سڄݨ سڄݨاں دیاں کنڈاں پہچاݨ ویندن۔ ایوب عسقلانی قبلہ امام دا نوکر ہے۔ سامݨے گزرا نا تاں امام سر چا کے آہدا، ایوب عسقلانی، 14 سال دا قیدی سݙیندے، ہک وار ول آ۔ ہائے، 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 ہائے۔ بڑی روحانیت ہے، اے بانیاں دا خلوص ہے، بڑی روحانیت ہے، قبر حسین ہے، بڑی قبولی۔ اور یقیناً تہاݙے پاسے نال غریب رت ٻیٹھا روندے۔ شام وچ آئی، جݙاں مجلس مک ونڄے نا، متاں سم ونڄے مطمئن ہو کے۔ نہیں، کجھ دیر جاڳدا رہویں۔ بھیݨاں نوں آکھیں، دھیاں نوں آکھیں، آپ وضو کر کے نا مصلے تے ٹر ونڄو۔ واہ بھائی واہ، واہ، بڑی روحانیت جوان۔ مولا تھانوں کسے دا محتاج نہ کرے، روحانیت ہے، قبولیت ہے۔ چوک اچ کھڑ کے ہسݨا سوکھا ہے، بیٹھک تے ٻہہ کے گلہ سوکھا ہے، ڳلی اچ کھڑ کے مذاق سوکھا ہے، کہ شریف اور غریب دی غربت تے ہے بڑی اوکھی ہوندی۔ ہائے، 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 ہائے۔ بڑی روحانیت ہے۔ ایوب عسقلانی، 14 سال دا قیدی سݙیندے۔ بڑے اسٹال ذاکر میرے پیچھے موجود۔ مولا صحت ݙیونے، مالک کسے دا محتاج نہ کرے۔ مالک تھانوں وی کسے دا محتاج۔ ایندے قدم رکے بھائی جی، رکے۔ سڄے کھٻے ݙٹھے۔ آہدا ہو سڳدا ہے میرا وہم ہووے، میرا خیال ہووے۔ چار یا پنج قدم ایوب عسقلانی ٹرے۔ جیڑھا بندہ دھیاں رکھدے نا، دھیاں، تے پتراں نالوں دھیاں زیادہ پیاریاں۔ اوندی ہائے دا میں گناہگار علی عباس ضامن ہاں۔ اوندی ہائے نکل ویسی۔ قرآن دی عزت دی قسم ہے۔ چار یا پنج قدم دوبارہ ٹرے، امام سر چا کے آہدا، ایوب عسقلانی، 18 دھیاں دا بابا سݙیندے، ہک وار ول آ۔ واہ بھئی واہ، 18 دھیاں دا، مجال ہے سی، مجال ہے، 18 دھیاں دا بابا سݙیندے، ہک وار۔ جلدی نال نا، بھئی جی، زندان دے در تے ہے۔ قیدی، کیوں سݙئی؟ اس جیب وچ ہتھ مارے، امام دیاں اکھاں وسیاں۔ ایوب گناہگار پیا ہوندے، زمانہ ساݙے در توں کھاندے۔ تے کیوں سݙئی، کیوں بلایئی؟ غریب آہدے کوئی وقت یاد آئے۔ کوئی ویلا، اللہ صحت ݙیوے حاجی ناصر عباس نوتک نوں۔ اے انہاں دے لفظ ہن۔ آہدے ٹر جا نہ سݙیساں۔ چار یا پنج قدم ایوب عسقلانی ٹرے۔ جے ہائے کر سڳدے ہو، میں تہاݙے کھاݨ کھڑا پڑھداں۔ چار یا پنج قدم ٹرے، امام نہیں سݙا۔ ایندے قدم رکے، صرف رکے نہیں۔ بھائی جی، اس مڑ کے ݙٹھا ہے، صرف مڑ کے ݙٹھا نہیں، پچھاں دوڑا ہے۔ امام دیاں اکھاں وسیاں، ایوب میں تاں نہیں بلایا، کیوں ول آئیں؟ سلاخاں تے متھا مار کے آہدے، قیدی، قیدی، جے سچ پچھدیں تے غریب دی غربت مینوں کھا ڳئی ہے۔ بندہ، چلو مثال دے، بندہ اتھوں دا ہووے، ماہوٹے دا، کسے معاملے چ، مزدوری، نوکری، کاروبار، بزنس، کوئی ہو، بندہ ہک سال اپݨے علاقے چ نہ آوے، اپݨے گھر نہ ولے تے ٻاہر کم کھڑا کردا ہووے، ہک سال، زیادہ نہ، ہک سال، چٹا دن ہووے، بھرا بازار ہووے، بندہ چوکھا مصروف ہووے، کم کھڑا کریندا ہووے، تے کوئی بندہ اوندے سامݨے اوندے علاقے دا ناں چاوے نا، اوندے پنڈ دا، اوندے شہر دا، اوندی وستی دا ناں چاوے نا، اونوں کم بھل ویندے۔ اوندا ہتھ پکڑ کے سامݨے ٻلہا کے آہدے، یار توں میرے علاقے دا ہیں، توں میرے محلے دا ہیں، میری وستی دا ہیں، ہک سال ہو ڳئی ہے میں اپݨے گھر نہیں ڳیا، میرے سامݨے ٻہہ تے میکوں ݙسا، میریاں دھیاں دا کیا حال ہے؟ میݙے پتراں دا کیا حال ہے؟ میݙے بھراواں دا کیا حال ہے؟ میرے علاقے آلاں رشتہ داراں دا کیا حال ہے؟ میکوں ذکر دی قسم ہے، ایوب کھڑا آہدے، ڳلیندا وداں، جݙاں لبھ پیا نا، اپݨا ناں لکھ ݙے، سب توں پہلے تیݙی سفارش کریساں۔ بڑے لجپال ہن مدینے آلے سید۔ جوانو، مدینے دا نام ہے، غریب دیاں اکھاں وسیاں۔ سر چا کے آہدے، توں کݙاں ڳیا ہیں مدینے؟ کوئی مدینے دا حال سݨا۔ آہدے قیدی، پہلے پوری زندگی میں مدینے گزاری، پوری زندگی، پوری زندگی میں، صاحب میرے آلے پاسے ویکھو، پوری زندگی مدینے گزاری، ہݨ ستواں سال نہیں ویندا۔ کیوں نہیں ویندا؟ آہدے غریب دیاں دھیاں دے ویݨ برداشت نہیں ہوندے۔ کوئی مدینے دے حال سݨا۔ آہدے میں امام موسیٰ کاظم کول پوری زندگی نوکری کیتی، اڳے کیا بݨیا؟ آہدے 153 ہجری ہئی، 11 ذی القعدہ ہئی۔ اللہ نے میرے امام موسیٰ کاظم نوں امام جیسا بیٹا عطا کیتا۔ انہوں امام جیسا بیٹا جناب رضا دنیا تے ظہور تھیا۔ پتر دی خوشی چ ڈھیر سارے غلام آزاد کیتے۔ میکوں آزاد کیتا۔ میں آکھیا، مولا، میں تہاݙی نوکری کریساں۔ امام دا حکم ہے، انکار دی گنجائش کوئی نہیں۔ میں ٹراں تے امام مینوں سݙے۔ ایوب! میں آکھیا، جی سردار، جی سخی، جی مولا، کیوں بلایا وے؟ بھیجا آپ ہی وے، دوبارہ واپس ہی تسی آپ بلائے۔ غریب آہدے، جیوݨ واسطے کاروبار چاہیدا ہوندے۔ جیوݨ واسطے، سارے ٻولو یار، کاروبار چاہیدا ہوندے۔ ہائے کر چھوڑے۔ آہدے مولا، میں آکھیا، میں تاجر بݨنا چاہنا، میݙا دل ہے جو میں تجارت کراں، میں تاجر بݨنا چاہنا۔ قیدی، امام موسیٰ کاظم نا میݙے سامݨے اتھائیں کھڑ کے نا انج ہتھ چائے۔ میں موسیٰ کاظم تیرے حق دی دعا پیا منگداں، جا رب دا بہت بڑا تاجر ہوسیں۔ قیدی، امام جو دعا منگی، تاجر تاں میں بݨ ڳیا، ہݨ ڳلیندا وداں تے آپ نہیں لبھدا۔ جݙاں لبھ پیا نا، سب توں پہلے میں تیری سفارش کریساں۔ اپݨا ناں لکھ ݙے۔ امام لکھا موسیٰ کاظم۔ نگاہ پئی، ہتھ کمب ڳئے۔ اے جی، ہتھ کمب ڳئے۔ آہدے میرا دل آہدے میں دیواراں نال ٹکراں مار کے اتھائیں ہݨے مر ونڄاں۔ قیدی، اتفاق ہو ڳیا، تیرا ناں ہک ہے تے میرے سردار دا ناں بھی ہک ہے۔ جے تکلیف نہ ہووی نا، اپݨے والد دا ناں لکھ ݙے۔ امام لکھا جعفر صادق۔ نگاہ پئی، زمین تے جھݨ پئے، جگر تے ہتھ رکھ کے آہدے، میݙا دل آہدے ہݨے مر ونڄاں۔ درجات بلند ہوون بابا سید صابر حسین شاہ بیل آلے دے، انہاں دے لفظ ہن۔ غریب کھڑا آہدے، جے تیرا امام تیکوں اتھ مل ونڄے، پہچاݨ ویسیں؟ آہدے، ہر کہیں توں بھل سڳداں، اپݨے سرداراں توں نہیں بھل سڳدا۔ بہت بڑی نشانی ہے مدینے آلے سرداراں دی، جو پیشانی آلا نور لک سڳدا نہیں۔ غریب آہدے، منت لا میݙے وال ہٹا۔ وال ہٹے تے نور دیاں لائٹاں نکلیاں۔ میکوں ذکر دی قسم ہے، ہتھ جوڑ کے آہدے، اس ویلے ݙسیسیں جݙاں نوکر مر ویسی۔ فرمائے، میکوں سنڄاݨ او 14 سال دا قیدی میں۔ آہدے، مولا ڳلیندا ودا ہامی، لبھدا ناویں۔ مولا تجارت بہانہ ہے، مولا جتنا خرچہ ہوندے ہݨے کریناں، مولا وطن ٹر ڄلو، دھیاں تھک پئیاں نے۔ غریب آہدے، اپݨی دھی بھل ڳئی ہئی، میݙیاں دھیاں یاد تے اپݨی دھی بھل ڳئی۔ آہدے، مولا چھوٹی ہے نا، میں ٹراں نا، میݙی انگل پکڑ کے آہدی ہے، بابا، بابا جلدی واپس آویں، تیرے بغیر مینوں ڈر لڳدا ہے۔ آہدا کھڑے، مولا، مولا کیا تہاݙیاں دھیاں توں چنڳی ہے؟ مولا کہ تہاݙیاں دھیاں توں۔ غریب آہدے ساݙیاں دی قسمت کسے مومن دی نہ رووے۔ ہائے، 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 کسے مومن دی نہ رووے۔ ٹر جا۔ آہدے مولا جتنا خرچہ ہوندے ہݨے کرینا۔ اے مولا سامݨے بازار ہے۔ بازار ٹر ویساں۔ سوہݨی سواری خرید کریساں۔ سوہݨا لباس، سوہݨی عبا قبا۔ مولا وطن ٹر ڄلو، دھیاں تھک پئیاں نے۔ غریب آہدے اڄ 23 ہے، کل 24۔ 25 رجب میں غریب دیاں قیداں۔ سارے ٻولو یار، چھٹ ویسن۔ آہدے مولا پھر اتھائیں ٻہنداں۔ مولا اتھائیں ٻہنداں۔ مولا میں اتھائیں ٻہنداں۔ آہدے ٹر جا۔ 25 رجب پلے بغداد تے۔ آہدے مولا تہاݙا حکم ہے، انکار دی گنجائش کوئی نہیں۔ تساں جو آکھیا ہے، بندہ بازار ونڄے تے پھر واپس ونڄے نا، خالی ہتھ نہ ونڄے، کوئی نہ کوئی شے دھیاں واسطے ضرور گھنو۔ مولا، اتنی مدت ہو ڳئی ہے، تساں قید خانے دے اندر قید ہیوے۔ مولا، اجازت ݙیو نا، کتنیاں دھیاں جنہاں دے برقعے گھن آواں، کتنے پتر جنہاں دے عمامے۔ غریب آہدے پھر پوویں تے ہک کفن گھدی۔ میں صدقے جاواں، میں صدقے جاواں، میں صدقے جاواں۔ روحانیت ہے، قبولیت ہے۔ ہک آہدے مولا کفن تے کہیں دا کفن؟ نوکر ہئی نا، اتھائیں ٹکراں مار مار کے مر ونڄے ہاں۔ امام فرمائے ٹر جا، راز کھل ویسی۔ اے ٹر ڳیا۔ داروغہ آہدے 14 سال دے عرصے چ امام موسیٰ کاظم علیہ السلام کݙاہاں میرے کول کوئی شے نہیں منگی۔ اڄ میں سامݨے ٻیٹھا ہم تے مینوں بلائس، داروغہ، داروغہ، میݙے قریب آ۔ اے کمینہ سامݨے آ کھڑے۔ امام دی آواز ہئی، کمینہ، مینوں سوال دا جواب ݙے، میری قید کتنی؟ اے آہدے 14 سال۔ غریب آہدے 14 سال دے عرصے چ گرم پاݨی پلیندا رہے۔ ہائے، ہائے، ہائے۔ ہائے، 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 گرم پاݨی پلیندا رہے۔ میں ٹھنڈا کݙاہاں نہیں منگا۔ جملہ اوکھا اڳلا ہے۔ غریب آہدے کئی وار میݙا کھاݨا ڄاݨ کے بھل ویندا ہے۔ واہ بھئی واہ، روحانیت میں راضی کھڑا، ماء حسین دی راضی ہووے۔ میں شکایت کݙاہاں نہیں کیتی۔ دو ڳلاں دو ویݨ، عزت آلے بھائیاں نو ممبر۔ اڄ منگدا، خالی نہ ولیں۔ غریب آہدے اڄ پنداں خالی۔ دھیاں آلیو، دھیاں بڑیاں پیاریاں ہوندیاں۔ میں صدقے جاواں۔ اے آہدے کیا منگݨا چاہندا ہیں؟ غریب آہدے توݨیں اڄ لہا۔ کن ویندے؟ غریب آہدے دھیاں کوں ملݨ ویندے، پتراں کوں ملݨ ویندے۔ اس طعنہ مارے، تہاݙی بھی اولاد ہے، تہاݙی بھی ہے جی۔ غریب دیاں اکھاں وسیاں، فرمائے طعنے نہ مار۔ 18 دھیاں تے 19 پتر۔ 18 دھیاں۔ یار، کتنیاں اولاداں بݨدیاں؟ 18 دھیاں، 19 پتر۔ قبر حسین ہے، کہیں دی قبر وطن تے کوئی نہیں۔ اسے امام دی اولاد دے خون دے گارے بݨائے ڳئے ہن۔ ٻیا کوئی علاقہ ہووے نہ سمجھیا، تساں ڄاݨدے ہو نا، گارے بݨائے ڳئے ہن، چݨائی کیتی ڳئی ہے، دیواراں چݨائے ڳئے ہن۔ اے قبر حسین ہے، اے مولا دے علم ہن۔ یقیناً میں امتی ذاکر ہاں، میں جگہ مقرر نہیں کر سڳدا، یقیناً تہاݙے پاسے نال غریب رت ٻیٹھا روندا ہے۔ میکوں ذکر دی قسم ہے، بڑا مارے مسلماناں ایندی اولاد کوں۔ غریب آہدے طعنے نہ مار، گھروں تاں 12 ٹرن، نہ میݙو آئے، نہ امڑی دو ول ڳئے۔ اے آہدے نہیں لہا سڳدا، غریب دے چہرے تے جلال ہے۔ میں کوئی تیݙا قیدی ہاں؟ میں کوئی تہاݙا قیدی ہاں؟ اے آہدے میں نہیں لہیندا۔ غریب آہدے میں دو ݙیکھ۔ ݙٹھا نا تے امام نعرۂ تکبیر بلند کیتا، زنجیر ترٹ کے پرے ونڄ پئے۔ داروغہ پریشان تھی۔ امام موسیٰ کاظم اوندا پتر ہے بھائی جی، سیدزادہ، جئیں اپݨے قاتل نوں شربت پلائے۔ غریب آہدے گھبرا نہیں، او تہاݙا کردار ہے، ساݙا کردار ہے۔ جیویں لہائن تے آپ آ پیساں۔ میں دھیاں دا سر چم کے ول آساں۔ میکوں ذکر دی قسم ہے، جیڑھا بندہ دھیاں رکھدا ہے، میں ݙوجھا سوال کرینداں، ہائے کر چھوڑیں بندہ جو ہک، اتھوں بندہ مجلس مکے نا، مجلس مکے۔ جے میں پڑھاں تے کوئی بندہ گھر جاوے، بھئی گھنٹہ ویندا ریسٹ کر کے واپس، بندے تھک ویندن نا۔ قبلہ اتھوں بندہ کہیں کوں 2 گھنٹے تھئے ہوسن، کہیں کوں 3 گھنٹے تھئے ہوسن، تے بندہ انجے اپݨے گھر آلے پاسے ٹرے تے دھی حویلی دے درمیان وال کھول کے مٹی تے ٻیٹھی ہووے۔ مولو، اپݨے ݙکھ پیو نوں بھل ویسن نا۔ آکھسی، بیٹا، تیرا پیو جیندا ہے، میݙے جیندے توں مٹی تے کیوں ٻیٹھیں؟ اے قبر حسین ہے، بندہ جیݙا غریب ہووے، کہیں دے سامݨے ہتھ نہیں جڑیندا، اپݨے واسطے نہیں۔ اس جملے تے ہائے کرے، جیڑھی قم وچوں آئی ٻیٹھی ہے، تاں اوندے کناں تے آواز جاوے۔ میکوں ذکر دی قسم ہے، 14 سال بعد تیݙا تے میݙا مظلوم امام جݙاں اپݨی حویلی چ آئے نا، 18 دھیاں مٹی تے ٻیٹھیاں نہ ہن، ستیاں پئین۔ میں صدقے جاواں، ہائے، میں صدقے جاواں، میں صدقے جاواں۔ اے نا درد دی آخری ڈگری ہے۔ ہائے او بزرگ ہائے او کر کے روندا ٻیٹھے۔ اے ݙکھے نا، تاں پھر اے اکھ وسدی ہے۔ جݙاں تیری اے اکھ وسے، پھر محمد دی دھی دا رومال آندا ہے۔ تیرے آنسو چا کے مدینے نہیں ویندی، شام نہیں ویندی، قم نہیں ویندی، سدھی کربلا حسین دی قبر تے ویندی۔ حسین قبر توں ٻاہر آ، ماں زخماں دا علاج گھن آئی ہے۔ 18 دھیاں ناظم منبر مٹی تے ستیاں پئین۔ اور یاد رکھے، دھیاں دے سر ودا چمدا، رضا دی ماں توں مصلیٰ چھٹ ڳئے۔ میکوں ذکر دی قسم ہے، وال کھل ڳئے۔ ایویں آئی ہے جیویں جھک دو پاݨی آندے۔ مولا میݙا سلام۔ او جوانو، قدماں تے ہتھ لا کے آہدی ہے، مولا، او قیداں چھٹ ڳئین، غریب دی آواز آندی ہے، 25 رجب۔ ذکر دی قسم ہے، قدماں تے ہتھ لا کے آہدی ہے، مولا، اجازت دے، تیریاں دھیاں کوں نال لا کے کیڑھے جنگل استقبال۔ دھیاں دا نام آئے، غریب دی آواز آندی ہے، پھر پوویں رضا لو کفن چا ݙے۔ کفن دا نام آئے، قدماں تے ہتھ لا کے آہدی ہے، مولا، کیندا کفن؟ غریب دی آواز آندی ہے، میݙا کفن۔ کھڑی نہیں، دھیاں کوں جڳاوݨا شروع کیتا ہے۔ ہکل مار کے آہدی ہے، جاڳو، بابا موت دی اطلاع ݙیوݨ آیا نے۔ 18 دھیاں امام موسیٰ کاظم دیاں اٹھیاں۔ کوئی پیو دے ڳل اچ ٻانہیں پیندی ہے، کوئی ݙاڑھی تے بوسہ ݙیندی ہے۔ معصومہ قم دے وال کھلے ہوئے، قدماں تے ہتھ لا کے آہدی ہے، بابا، تیݙے بعد نہ گھر چنڳا لڳدا، نہ کھاݨے چنڳے۔ بابا، جی، جی، جی۔ چاچا، ہتھ نہ جوڑ، نہ، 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 نہ۔ توں بزرگ ہیں، توں بزرگ ہیں۔ میں تیرا نوکر ہاں، تھوڑا جیہاں سوکھا کریں مائیک دا آواز۔ ذکر دی قسم ہے، معصومہ قم دے وال کھلے ہوئے۔ آہدی ہے، بابا، تیݙے بعد نہ گھر چنڳا لڳدا، نہ کھاݨے چنڳے لڳدے۔ بابا، ہر کہیں دیاں دھیاں عیداں کریندیاں، بابا، تیݙے بعد اساں مٹیاں تے ٻہہ رہندے۔ ذکر دی قسم ہے، دھیاں دے سامݨے پیو رووے، دھیاں برداشت نہیں کریندیاں۔ جیڑھے مکانی ٻیٹھے ہو، 18 دھیاں دے درمیان امام نوں خون دی الٹی آئی ہے۔ معصومہ قم دے وال کھل ڳئے، چادر لہا کے بابے دا خون صاف کیتا ہے۔ ہکل مار کے آہدی ہے، کیڑھے جرم دے وچ تساں قید ہو بابا، تے تہاݙی کیوں؟ واہ بھائی واہ، پڑھاں یا چھوڑاں، ٻولو۔ اچھا، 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 ہتھ نہ جوڑو۔ کیڑھے جرم دے وچ تساں قید ہو بابا، تے تہاݙی کیوں سانگی سزا ہے، اساں سݨیا ہے۔ مجال، میں نوکر ہاں، جیڑھے مکانی ٻیٹھے ہو، دھیاں دا سلام کیتا ہے، پتراں دا سلام کیتا ہے۔ دروغا دے ݙٹھا ہے جیویں لہا ڳیا غریب پیندا ٻیٹھا۔ ادھ رات the time ہئی، قیدی بے چین ہئی، میݙا اللہ، میݙیاں دھیاں رل ونڄݨا۔ دروغا دے ݙٹھا ہے، رات ڈھلی ہے۔ محلے دا ناں چیندین، اوندے پتراں دا ناں چیندین، جیندے وطن تے 19 ٻچڑے آئن۔ ہک کمینہ تے کوئی قیدی مر ڳئے۔ سارے یار، سر دا ماتم یار، جیڑھے مکاݨی بݨ کے، کوئی قیدی مر ڳئے، ہائے او قید خانے وچ، تے جیندا وارث کوئی۔ واہ بھئی واہ، واہ بھئی۔ اچھا، اے روحانیت ہے، اے قبولیت ہے۔ کمینہ تے کوئی قیدی مر ڳئے، ہائے او قید خانے وچ، تے جیندا وارث۔ واہ بھئی واہ۔ اچھا، اچھا، کمینہ تے کوئی قیدی مر ڳئے۔ جیڑھے مکاݨی ٻیٹھے ہو، سید ٻیٹھے، مینوں معاف کرے۔ آوا جی، میں تہاݙی کنیز دا پتر ہاں۔ اے قبر حسین ہے۔ چار مزدور ہن۔ اے مولا دے علم ہن۔ چار مزدور، مسلمان کوئی نہیں۔ مسلماناں نوں احساس ہوندا ہے جو میت کوں ہولے ہتھ لایا ویندے۔ ذکر دی قسم ہے، جنازہ چائی آندن، میں اشارہ کریساں۔ بندہ امیر ہے، جینوں سمجھ آئی تے اس بندے ہائے نہ کیتی۔ چائی آندے آئن، پل بغداد تے آ کے جنازہ رکھ چھوڑن۔ توا نامی عورت ہے جیندے چار ٻچڑے، جیڑھی امام دے جنازے تے ویݨ کریندی ہے، زمین ہل ویندی ہے۔ لوگاں دی آواز آئی ہے، توا، تیرا کیڑھا ٻچڑا مر ڳئے؟ آہدی ہے، میݙے سارے مر ونڄن ہا، ہکو ستواں امام نہ دنیا چھوڑے ہا۔ ذکر دی قسم ہے، ڳلاں مکیاں نہ ہن، نور دیاں ماری الاوݨا شروع کیتا ہے۔ پہلی پہلی آواز آئی ہے، میں محمد ہاں، میں علی ہاں، میں حسن امیر ہاں۔ وت آواز آئی، او امیر ہن، میں کربلا۔ واہ، اچھا، واہ بھئی واہ، میݙو ݙیکھو، میں حسین ہاں۔ واہ بھئی یار، بڑی روحانیت ہے، مجال ہے، مجال ہے، مجال ہے۔ اچھا، میں نوکر ہاں، میں امیر ہاں۔ وت آواز آئی ہے، میں کربلا دا غریب ہاں۔ ذکر دی قسم ہے، ڳلاں مکیاں نہ ہن، نور دیاں ماری لتھی ہے۔ پردہ دار بی بی ٻہہ رہی ہے، جیندے وال کھلے ہن۔ تھوڑا جیہاں میں ہک دا آواز ہک ویݨ کرݨا چاہنا۔ توا دی آواز آئی ہے، پردہ، پردہ۔ لوگاں دی آواز آئی ہے، مرداں دے مرداں نال پردے نہیں ہوندے۔ پئی ودا کے آہدی ہے، پہلے مرد ہن، ہݨ ماں ہے۔ ذکر دی قسم ہے، محمد دی دھی ہے۔ وال کھلے ہوئے ہن، جیڑھا ماتم کر سڳدے، ماتم کرائے، جیڑھا چوکھا امیر ہے، ماتم نہ کرائے۔ اے قبر حسین ہے، حسین دی ماں دے وال کھلے ہوئے ہن۔ ٻچڑے دا سر چا کے جھولی اچ پائے، بی بی روندی ہے، لوگ ہسدے ہن۔ بی بی آہدی ہے، مسلمانو، میں تہاݙے نبی دی دھی ہاں، ایندی لاش کوں پل توں چاوو چا، میݙے پتر دی قبر بݨاؤ۔ یار سارے ماتم، یار سارے، ایندی لاش کوں پل توں چا، پڑھاں یا چھوڑاں؟ ٻولو، ٻولو، سارے ٻولو، پڑھاں یا چھوڑاں؟ اے علم ہے، اے علم ہے، جیڑھے حلقے دے ماتمی ہو، ہتھ چاؤ، جیڑھے ماتم حلقے کر کریندے ہو، اے قبر حسین ہے۔ عالم دین دی زبانی میں لفظ سݨے ہن۔ اچھا، پڑھاں یا پردہ پاواں؟ حقیقت بانی ہے، اے قبر حسین ہے، او پئے پڑھدے ہن۔ اتنے پتھر شام دے بازار وچ عالیہ کوں نہیں لڳے، جتنے پتھر کاظم دے جنازے تے مارے ڳئے۔ لوگ پتھر مارن ہا، بتول دے وال کھل ونڄن ہا۔ اے جتنے پتھر وساون پئے، میݙے پتر تے ظلم کماون، کوئی پتھر نہ لڳسی کاظم نوں، میں ہتھ پاسے۔ اچھا، ہک ویݨ ٻیا لکھے پڑھݨا چاہنا۔ جیڑھے مکاݨی ٻیٹھے ہو، جیڑھے پتراں دے پیو ٻیٹھے ہو، بندہ پتر منگدا ہے، ساݙے پڳ دے وارث ہوسن، ساݙا جنازہ۔ پڳ دا وارث بݨیندا ہے۔ ممبر دی قسم ہے، مینوں سوال دا جواب ݙیو۔ امام دے وطن دے کتنے ٻچڑے؟ ٻولو، سارے ٻولو، 19۔ جیندے وطن دے 19 ٻچڑے ہن، مزدوراں میت اٹھا۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ حیدری۔ ماشاءاللہ، بآواز بلند صلوات۔ صلوات دا پڑھنا عظیم عبادت ہے، آل محمد دا ذکر ہے۔ بڑی محبت نال ہک دفعہ ہور وی صلوات۔ اللہم صل علی محمد و آل محمد۔ ٹائم تھوڑا ہے، صرف دو ورڈ کرݨے، اگر تہاݙی اجازت اور توجہ ہووے تاں۔ سید ہووݨ دے ناطے اے حاضری، جیندا ذکر میں پیا کرداں، انتظار نہ کریساں۔ تساں صلوات پڑھو، میں مجلس پاک شروع۔ أعوذ بالله من الشيطان اللعين الرجيم۔ بسم الله الرحمن الرحيم۔ سوہݨی صلوات۔ بسم الله۔ الحمد لله رب العالمين، الصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين۔ سوہݨی صلوات۔ بسم الله۔ وعلى وفيه ووزيره وخليفته وابن عمه وابن عمه أمير المؤمنين نجف دے والے تے سوہݨی صلوات۔ بسم الله۔ وچوں محمل دے آواز آئی۔ صدقے۔ ذرا رخ سجاد مہارے، گھن ڳئے چراغ محلات دے، نال ݙس کیڑھا۔ بسم الله۔ نال ݙس کیڑھا شہر۔ سیداں دے نہ پُچھ پھپھی توں مر ویسیں، ویر دی ماتمدار تیݙے ویر دے قتل دی عید منائی ایہو شام، ہائے او میں صدقے، ایہو شام والا بازار۔ پتر دے پاسے ݙیکھ کے آہدا اے، ودھ رش ودھ ڳئے بازار دے وچ، میکوں پتر بیمار ݙسائے، کیا ساتھوں پہلے ایں شہر دے وچ مہمان کݙاں نئیں؟ سیدہ دے میکوں چادر دا ارمان ٻہوں ہے، او درد ڳیا مکائے۔ ودے پچھدن شامی ہک ٻئے توں، نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ حیدری۔ مومنین اعلان سماعت فرمیسو، انشاءاللہ 4 مارچ سالانہ مجلس عزا بامقام چاہ غلاماں والا خان صاحب، جیندے وچ ملک دے نامور ذاکرین عظام مجلس عزا نال خطاب فرمیسن۔ انشاءاللہ 4 مارچ بامقام چاہ غلاماں والا خان صاحب سالانہ مجلس عزا ہوسی، جیندے وچ ملک دے نامور ذاکرین عظام مجلس عزا نال خطاب فرمیسن۔ تمام مومنین کوں شرکت دی اپیل ہے۔ 3 دا کرو جی۔ انشاءاللہ 3 مارچ انار شاہ تے بھائی عمران حیدر اترا کولوں سالانہ مجلس عزا ہوسی، جیندے وچ ملک دے نامور ذاکرین عظام خطاب فرمیسن۔ انشاءاللہ 3 مارچ بامقام انار شاہ تمام مومنین کوں شرکت دی بھرپور اپیل ہے۔ ہݨ تہاݙے سامݨے ذکر آل محمد بیان کریسن ذاکر اہل بیت شہنشاہ فضل و مسائل، مصور غم جناب عمار حیدر اترا، اور انہاں توں بعد ذاکر اہل بیت خضر عباس، انہاں توں بعد ذاکر اہل بیت سید الیاس رضا پنجگری، انہاں توں بعد ذاکر اہل بیت ابو الحسن جوئیہ، اور انہاں توں بعد شاعر اہل بیت ذاکر اہل بیت واجب الاحترام جناب کاظم حسین کاظم صاحب آف دریا خان، اور انہاں توں بعد انشاءاللہ تشریف گھن آسن۔